هریدوار جي پوئين بار 2 اوتار ٿيا. بسم الله الرحمٰن الرحيم شروع ٿيو. مان سڀ کان پهريائين پنهنجي سڀني دوستن کان ڪو ساگر کان يا وپري پيارو لاڙڪاڻي کان ڪو اوستاد محمد کان ڪو دادو کان سڀني دوستن کي مان پنهنجي طرفان ڪو خيرپور کان حاجي تاج محمد ڪولاچي جي طرفان مان ۽ منهنجي طرفان سڀني کي مان خوش آمديد چوان ٿو هن بنگلي تي ۽ سڀني دوستن کي گذارش اڳ ۾ ته اها ڪندو ته جيڪڏهن هن بنگلي تي ڪنهن کي دوست کي ڪا تڪليف يا ٿوري ڪمي پيشي آئي هجي ان جي لاء مان معذرت چاهيان ٿو. اسان سنڌ جي هڪڙي روايت آ ته اسان جا دوست جيڪي پرين پيارا پري کان اچن ته انهن جو آڌر ڀاء هڪڙو تحفو هوندو آ اجرڪ جيڪو حاجي صاحب تاج محمد جي طرفون توهان سڀني دوستن جي لاء هڪڙو هي تحفو آيو آ. سڀن جا پهريان. سڀ کان پهريائين مان حاجي صاحب کي گذارش ڪندس ته اسان جي پرين پياري دوست سائين سيد نثار علي شاهه کي هوڏي هاڻي فوٽو ڪاڍ. ان کان پوء مان حاجي تاج محمد صاحب کي گذارش ڪندس ته اسان جو پرين پيارو دوست اوستا محمد بلوچستان ۾ ڪهي آيو آ، اسان جي سنڌ جو مهان اداڪار آ. ۽ اسان جو فخر آ سنڌ جو. حاجي صاحب کي گذارش ڪندس ته ان کي گلن جو هار ۽ اجرڪ جو تحفو ڏئي. ان کان پوء مان گذارش ڪندس ته اسان جي سنڌ ٽي وي جو تمام بهترين ڪئميرا مين ۽ سٺو جيڪو اسان سڄن کي هن وقت ۽ ٻن ٽنگن تي اٿيو بيٺو هوندو آهي ويچارو سڄو ڏينهن محنت ڪندو آهي اڄ اسان جي گلي ۾ ڪهي آيو آهي اسان جي حاجي صاحب جي اوطاق تي آيو آهي مان حاجي صاحب کي گذارش ڪندس ته گلن جو هار ۽ اجرڪ جو تحفو هن کي. ساگر آرائين. جي ساگر آرائين. اسان ساگر هيري. ساگر نالو ته پڙهندا هون پٽي تي. ڏٺو آهي نه هاڻي ته ڏٺو آهي نه صحيح. ان کان پوء مان سنڌ جي هڪڙي ٻيو سٺو اسان جو آرٽسٽ احمد علي شيخ کي گذارش ڪندس ته نزديڪ اچن، حاجي صاحب کي گذارش ڪندس ته گلن جو هار ۽ احمد علي. ان کان پوء اسان جي سنڌ جو هڪڙو نئون ضلعو ڇا پراڻو تاريخي ضلعو جنهن کي چئجي خيرپور ميرس جو اسان جو پراڻو آرٽسٽ اسان جو پراڻو پرين پيارو دوست ميرپور ماٿيلو ۾ پهريون ڀيرو آيو آهي. اسان ڀٽي صاحب کي گذارش ڪنداسين هاشم ڀٽي کي ڀائي صاحب هنن کي گلن جو هار ۽ اجرڪ جو تحفو پيش ڪندا. ٿورو اڳ نه اچن ٿا. مان سائين جي نظر هڪڙو ننڍڙو شعر ٿو ڪرڻ چاهيان ههڙي حالتن ۾. ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه، اڱڻ اچجي انهن جي. اسان جي سنڌ جو جيئن هڪڙو آخري ضلعو گهوٽڪي ڳڻبو آ، وري ڏاکڻي علائقي تي اسان جو سانگهڙ جيڪو آخري ضلعو ڳڻبو آ. اسان جي سانگهڙ کان هڪڙو اسان جو پرين پيارو دوست آيو آ. پنهنجو معراج نظاماڻي کي گذارش ڪندس ته وڌيڪ ڪجن. حاجي صاحب کي گذارش اٿس گلن جو تحفو ۽ اجرڪ جو تحفو ۽ گلن جو هار پيش ڪن. ان کان پوء لاڙڪاڻو، لاڙڪاڻي جي اسان جي هستي تمام سٺو هڪڙو دوست پرين پيارو اسان جو ۽ اهو به ميرپور ماٿيلي اسان جي ضلعي گهوٽڪي ۾ پهريون ڀيرو آيو آهي امتياز شيخ امتياز صاحب هارٽ ڪائونسل ۾ انهن ڏي بيٺا هئاسين حنيف کي به انهن ڏي شيخ ڪيو. مهرباني. حنيف شيخ کي گذار ڪري حنيف اسان جو ٻيو دادو آهي، دادو اسان جو اچي نمبر ۽ اسان جو. ڊرامي جو اسسٽنٽ ڊائريڪٽر، ڪو ڊائريڪٽر، ڪو ڊائريڪٽر ۽ سٺو ايڪٽر جناب حبيب پاور صاحب پٿر موجود. گل جي پڻي نه. هي آهن آهن. بس. اچي. پيارو ايڪٽر. نه، پهريون دفعو نه آيا آهيون توهان وٽ، عزتون ورتيون، مولا خوش ڪندو، مهرباني. ان کان پوءِ مان دستگير پاور کي گذارش ڪندس ته اهو به اسان جو سينيئر آرٽسٽ آهي، گلن جو هار سينيئرن جي لاءِ. بس هيڏي ڏس، هيڏي هيڏي. هي سڀ فوٽو جيڪا نه مون کي واٽس ايپ ڪجو. مان ٻه لفظ سائين لاءِ لازمي چوندس. مان سائين لاءِ اهو چوندس ته ماڻهو سڀ نه سهڻا، پکي سڀ نه هنج، ڪنهن ڪنهن ماڻهوءَ منجهه اچي به بهار جي. ٻه ڏينهن اسان جيڪي هتي رهياسين، حقيقت اسان پورو پاڪستان رليا، پوري سنڌ نه پر پورو پاڪستان. پوءِ موويءَ جي حوالي سان، اداڪاري جي حوالي سان يا سماجي ڪنهن حيثيت سان، جيترو پيار اسان کي هتي مليو آهي نه، اسان کي دادوءَ ۾ به نه مليو آهي. بي با بي اجرڪ ڀلي ويو آهي جو اسان ڪمينٽ. آهي آهي. اسان جي ضلعي دادو جو ٻيو هڪڙو سٺو آرٽسٽ عزيز قمبراڻي کي مان گذارش ڪندس ته نزديڪ اچي. آئي صاحب کي گذارش آهي ته گلن جو هار آهي اجرڪ جو. هاڻي عام اعلان ٿيندو. هاڻي اسان به اعلان ڪنداسين استاد اميد علي لاءِ. نه. ڊائريڪٽر به رهيل آهي. هڪڙو منٽ، هڪڙو. پنهنجو مسئلو. هاڻي هڪڙو. بسم الله. آئي صاحب منهنجو وڏو ڀاءُ به آهي ۽ محسن به آهي. الله سائين ان جي تر ۾ جيڪي عزت ڪئي آهي، رب جنهن جي عزت ڪري. بيشڪ بيشڪ، صحيح ڳالهه آهي. مون کي ڪنهن لفظن ۾ بيان ڪرڻ جي ڪا ضرورت نه آهي. صحيح ڳالهه. مان پنهنجي ڀاءُ جي لاءِ پنهنجي دلي طور تي پنهنجي طرفون هڪڙو اجرڪ جو. بسم الله، بسم الله، واهه. مان حاجي صاحب کي پاڻ پنهنجي هٿن سان. زوردار تاڙي، زوردار تاڙي. زبردست. بابا کشوءَ کي گلن جا هار پارايو. ها، اسان هتون. اسان هڪ ٻئي سان وڙهي کائڻ وارا. بابا هار ٻيا ٺاهي ڏي. بابا سائين، اسان جو اهو اسسٽنٽ ڪيمرا مين آ. ها سائين. ٻه ڇوڪرا آهن، هنن ٻنهي کي هار به پارائي ڇڏيو بابا. اچدا ڪيريا صاحب. سائين. نوشهرو فيروز سائين پورو سنڌ ڪڍو. ها بيشڪ سائين، صحيح ڳالهه آهي. ڪڏهن ڏي ته پورو سنڌ ڪڍيو آهي، معنيٰ هر ضلعي جو ضلعي جو ماڻهو آهي. سائين پارايو. هي ٻنهي جو اٿئي. پر ننڍڙو. توکي ٻه ٽي چار پئجي ويا. نوشهرو فيروز اسان جو پيارو به آهي. تنهنجو نصيب ڀلو آهي. هاڻي گروپ فوٽو سڄن جو گڏ ٿي وڃي. اهو ٻاهر. هتي هتي. ٻاهر. اچو اچو اچو، ويٺا اچو. ڀلي ٻاهر ٿئي. ٻاهر ٿيو، ٻاهر. اچو اچو، ٻاهر ٻاهر. هلو هلو. رڳو پنهنجا پوز ڀرڻ ۾ پورا.